فرقي بتعلو ونحن أبزقوا أبدالك نعشمت مزمزة نتوم كل سبب طولة مسقرزة سرنا مسافرتي إننا بعد ماما سرنا سسوزري لا تعصقنا سلام زغبركم تخاطات يمانة إنفو ميديا كما يتوعلو نلوم عربي عدد كلتا ورحادة خلتشان إسران شدشتن كم تلمود زيتا فلالي وانا ويان حاد سرت زعباتاتن زيناتاتن حيزلكم متقلخو مكتالكم يعدم كبرات تخاطاتلتي حجون دقيمة دقاقيمة الرحوس حادش عمد كخون لكم يمنى عمد رهوا عمد سلام عمد قصانت يخون لنا دابلكو نابتي مدباتي كسقركم بقدامنت كزارب لادلي زلخو كبرات تخاطاتلتي اب كلتشعن عسران شدوشتن كم تقالستي انتاينا نصبه وي انتاي كنقبر علنا زبل انا حانت رؤيتو لاتني ناي بحقي انا حبيله ابز حلفه ناي كلتشعن عسران حموشنات حيزك حاسبات صناحو اب كلتشعن عسران حموشن مچم نتقالستي ازيا بدهيت عامت يانيرا بزح نغرات استفطرولو لعلن تحتن بزح حدشتي معبالتات ونسترايو اليوم تخونه جن أبز قالسون بزح أتصقمت زخون نقرات تفتيرهم نيرهم أبو زطف أنا يجزيه بفلاي دما أبز تقومون زي تقومون نزق قالسنا خسقون زي كلو نقرات زطف أنا يجزيه نايب حكي زحزن كاب كلنا خباي جميركا أبتزنا برا كل زخونة زرباتات بك أول حنت نقدمي كسقمة كذا كل وتصيد زي بلو فتح خمس زي الزرباتات بزح جزية فيه أما حبرام ميديا بفلاي مالتي أب تجبارجن بزح سرحات كم تسرحه يأمني حجب كل تاشحن شد عسران شدشتن كبرات سمعتي أنا بفلاي انتهي كنكو نجبريز دلي حدا أبزق على سنة زلنا الرأي كابتن هاي كل تاشحن عسران حموشن زلمرة ملو بمقيار بعدش منفس زنبرنا قيمتا دي خالق استفلاليو هلخ يخون كالو يخون نقرات نقول نقديفنا نايب حكي أب حسابات بفلاي كومبرومايز ويكا حدقتات نا قبرنا ناب حادخ نمتصلو نخيل نايت أولا مدبات كدالو خيلالو انتخونا جن قالسنا مولو بمولو أب كلتشحن عسران شدشتن أب إيرترا زتوكور خون خيلالو دحري إيساياس زلا إيرترا بفلاي دما أب ساعات زي أب كرنا أفريكا بتخكلك أبت هاجرنا تركبلو استراتيجيكاو زخونة بوتا عالم لخاو زخونة كبير وطري قالت إفوزك آير ناي جيوبوليتيكس مكياراتي كايد سلزولو أبزي أتوكيرنا مولو جزينان قالسنان نقحد من إسياتنا عم براخ نبعلنا ون حساباتها مأكاب نزي أب إيرتراخ في الترزخ نقرات دلوات نموخان جزينان قلوبتنا بمولو أب أخنوت فوق ناتي حساب مالتي بفصم تأمر كمزي أبز حلف عمت استرائي أزيو نتقاسي تسفاز قرص زسلشو نقالسي ندحريت زملس جزية خازت جزية زباخن نقرات كل الكنبل يبل ننزبل امنت هالني هب كبابينا بوزعت حدش نقرات يفطروا له كم تريود لهم كساب حدش هجرات يفطر له أبت خبابي عالم لخاوي وددر بفلاي دما استراتيجيكاو بوتا نمقوطار زغبر زلو وددر نريو نكاتاتلونا علنا كالون أب قد كبابينا طرح زي يكون أوشت هاجرنا وننا أبنت كم بعل كمان تقالستي تبديلنا لهم زق على صناي عفار ودبات استفل عليه متخخابت مقبار كساب ناي هاجر مفلاي زخيد من قصقصات زقبر له زلو وانوني صباح نكون بار ازي استفتره أب كبابينا زفتر زلو عقرقر ازي سبزي بإيرترا سلطان حيزو زلو نسالسان 4 عمت كاب سلطان بزتفل عليه مقديم مستقالي تهاجر أبزي نركبا خيت السكال تهاجر شتت إلى ناب بعداويان ناب جلن كي ورقت كلا كاب حجة حيزنا دلوات كنكوني جبأنا مالتي سلازي قال سنة ننتصرلو أبز قال سنة خا أب جداي هاجرنا أتوكيرنا نصرحوا لعامة كون بعلم ملوء تسفائه زيانتي حسابه بمقصال زغرب لكم كبرات خاتلتي كاب سودان زوت زلو حدشتي حبريتات استفلالي حبريتاي وصلو أبز ساعات زي ناي سودان سراويت قبل عليتهم RSF زبهالو سراويت صبوق عودات يمزقبالو أبز معرابا وخفال ناي سودان مالتي بز دارفور كباب كردفان زبهال كبابيتات
ጽቡቕ ዝኾነ ነገራት እዩ ዘጋጥሞም ዘሎ እንተኾነ ግን ብወገን ኤርትራ ብፍላይ ኣብቲ ጫፋት ናይ ኤርትራ ዘሎ ሓደ ወጥሪ ተፈጢሩ ከም ዘለውን ዝተፈላለዩ ጸብጻባት ሎማዓንቲ ኣብ ትዊተር ክጽሓፉ ኢሎም ኣለዉ ካብ ሓደ ካብ ክልተ ሰብ ጥራሕ ዘይኮን ካብ ብዙሓት ምንጭታት ይጽሓፉ ኢሎም ኣለዉ ኣነ መጀመርታ ምናልባት ካብ ገለ ሰባት ክኸውን ኢለ ተኸታቲሉ ግን ብዙሕ ምስ ረኣኹ ኣብ መንጎ ስርዓት ህግደፍን ናይ አልቡርሃን መንግስትን ሓደ ወጥሪ ተፈጢሩ ኣሎ ንሱ ድማ ሰራዊት ኤርትራ ካብቲ ሱዳን ንኽወፁ ብዝኾነ ኣካል መን ምዃኑ ብዘይተፈልጠ ኣካል ጸቕጢ ስለ ዝተገብረሎም ኣብ ውሽጢ ሱዳን ኣትዮም ዝነበሩ ሰራዊት ኤርትራ ናብ ኤርትራ ከንሰሕቡ ከለዉ ካልእ ዝተፈላለየ ንብረት ታንክታት ካልእ ዝተፈላለየ ኣጽዋር ሰራዊት ሱዳን ዘዕጠቖም ክኸውን ዝኽእል ሒዞሞ ክወፁ ምስ ደለዩ ነዚ ብረት እዚ ሒዝኩም ወይ ትወፁን ዝብል ወጥሪ ተፈጢሩ እቶም ሰራዊት ናይ ኤርትራ ኣብቲ ቦታ ተዓጊቶም ከም ዘለዉ ሓበሬታ መጺና ኣሎ ንዓቅነቱ ዝምልከት ገና ብሕጂ ክረጋገጽ እዩ እንተኾነ ግን ከምዚ ዓይነት ሽግራት ተፈጢሩ ከም ዘሎ ተፈሊጡ ኣሎ ማለት እዩ ካልእ ሰራዊት ሱዳን ከም ዝብለኩም ዘለኹ ጽቡቕ ገስጋሳት የካይድ ስለ ዘሎ ኣብዚ ሕጂ እዋን እቶም ናይ RSF ተቓለስቲ ናይ RSF ዕጡቓት መብዛሕትኡ ዝብገሱሉ ደጀን ቦታን ናይ ታዕሊም ቦታን ካብ ደቡብ ሱዳንን ካብ ኢትዮጵያን እዮም ኢሉ ስለ ዝእመን ናብ ዶባት ኢትዮጵያውን ከም ዝትሪእዎ ዘለኹም ሎማዓንቲ ሰራዊት ሱዳን ብዙሕ ቃፍላይ ታንክታት ካልእ ነገራትን ዘፀዓነ ሰራዊት ናብ ደቡብ ናይ ኢትዮጵያ ይጓዓዝ ኣሎ እዚ ድማ ሓደ ዓብ ስጋኣት ፈጢሩ ኣሎ ምናልባት ምስ ኢትዮጵያውን ሓደ ግጭት ንኸይፍጠር ማለት እዩ ምክንያቱ ኣብ ውሽጢ ናይ ኢትዮጵያ ክልል ኣብ ጋምቤላን ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ናይ ዕጡቓት RSF ዝዕለሙሉ ወይ ከዓ ቤዝ ማለት ናቶም ዝብገሱሉ ዝተፈላለዩ ቦታታት ናይ ታዕሊም ቦታታት ከም ዘሎ ይዝንገር ማለት እዩ እዚ ሰራዊት ሱዳን ናብ ገጹ ዝግስግስ ዘሎ ገስጋስ ድማ ሓደ ግጭት ክፈጥር ከም ዝኽእል እውን ይገለጽ ኣሎ ስለዚ እዚ ዜናታት ዝተተሓሓዘ ዜና እዩ ናይ ሱዳን ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ኣብዚ ከባቢ ሓደሽቲ ብዙሓት ወጥርታት ኣሎ ብዓብዩ እቲ ናይ ሱዑድያን ናይ ዩናይትድ አረብ ኤሚሬትን ወጥሪ ኣብ የመን ጥራሕ ዘይኮነ ኣብ ሱዳን እውን ብዝለዓለ መልክዕ ብኹናት መልክዕ ይካየድ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ ቀፂለ ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ መቸም ህግደፍ ንዓና ተስፋ ንምቑራጽ ብኩሉ ዓይነት መገዲ እንዲ ዝሰርሕ ሕጂ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ድሕሪ እዚ ኣውል ስዒድ ዝበሃል ሓደ ዓዊሉ ዝዛረብ ደቂቕ ሰብ ድሕሪኡ ዘምጾም ፕሮፓጋንዲስት ኢሉ ዘምጾም ናይ ጥዕና ጸገም ዘለዎም እውን ሰባት ከይኮኑ ይተርፉን እዮም ጽቡቕ ነገር ግን እቲ ናይ ህግደፍ ናይ ፕሮፓጋንዳ ማሽኑ ጽቡቕ ገይሮም የዳኽምዎ ኣለዉ ጽቡቕ ገይሮም ከዓ የቃልዑ ኣለዉ ሕጂ እዚ ኣብ ዝሓለፈ እዋን ሃለውለውሎ ዝብል ነበረ ወዱላ ሓደ ሰዋ ሽኮር ገለመለ ዝበሃል ብጣዕሚ ስቱፒድ ዝኾነ ወዲ ኣዘራርብኡን ገለመሉን ክትሪኦ ከለኻ ስለምንታይ እዮም ህግደፍ ከምኡ ዝገብሩ ኣይርዳእካን እዩ ንዓና ግን ጽቡቕ ነገር እዩ ኣነ ብወገነይ ነዚ ወዲ ኣይጸላእኹን ምክንያቱ ናይ ህግደፍ ናይ ፕሮፓጋንዳ ሓይሊ ኣብ ምንታይ ደረጃ በፂሑ ከም ዘሎ ኣጉሊሑ ዘርኢ ሰብ እዩ ካልእ እውን ብፍላጡን ብዘይፍላጡን ብዙሕ ሃለውለው እንዳበለ ኣብዚ ማሕበራዊ ሚድያ እውን ናይ ህግደፍ ክፍኣት ናይ ህግደፍ ውድቀት ዘቃላጥፍ ወይ ከዓ ቀሊዑ ዘርኢ ሰብ እዩ ሕጂ ኣብዚ ትማሊ ማሕበራዊ ሚድያ እንዳረኣኹሲ ኣብ ናይ 1 ዓመት ኣብ ኣስመራ ኢሉ እንድዩ ያኢ በቃ ጽቡቕ ነገር ተረኺብለይ ተባሂሉ እዩ አይ ቲንክ ብ1940 30ታት ዝተተኽለ ሲማፎሮ እዚ ኣብ ኤርትራ ዋላ ህፃን ኮይንካ ኣብ ቤት ትምህርቲ ትመሃሮ እዩ ኣብ ኣስመራ ኣብ ኣብታ ጎደና ሓርነት ትበሃል ኣብታ ከባቢ ገለ እውን ኣብ ገለ ከባቢታት እውን ክህሉ ክእል እዩ ግን ዝተወሰነ ነይረና ኣስመራ ሲማፎሮ ካብ ቀደም ነይሩ እዩ ኣስመራ 70-80 ዓመት ገይሩ ኣሎ ትማሊ ብዛዕባ ሲማፎሮ ኣብ ኤርትራ ኣስመራ ኣትዩ በቃ ማዕቢላቶ ዘላ ኣስመራ ሪኡኹሞ ሲማፎሮ ብከምዚ ይሰርሕ 15 ሰከንድ ደው ኢሎም ሰብ ይሕልፍዎ 15 ሰከንድ መኪና ገለ ክብል ምሰማዕኹ እዚ እቲ ዝበልናኩም ትውድቀት ናይዛ ኣብ ኤርትራ ዘላ ስርዓት ዝዓበየ ውድቀታ እዚ ኣብዚ ሰዓት እዚ ብኤአይ ኩሉ ዓይነት ነገራት ክስራሓሎ ብዝኽእል ኣብ ሓንቲ ሞባይል ኮፍ ኢሉ ሓደ ህፃን ቆልዓ ብኤአይ ሃገር ሙሉእ ከመሓድረሉ ብዝኽእል ግዜ ኣብ 21 ክፍለ ዘመን ዓለም ብኢንተርኔት ኣብ ትናወፀሉ ዘላ ግዜ ከምዚ ዓይነት ፕሮፓጋንዳ ካብ ኤርትራ ክፍኖ ክትርኢ ከለኻ ነቲ ውሽጢ ሃገር ዘሎ ህዝቢ ክታለል ይኽእል እዩ ንኻልእ ግን መንዓቕ ናይቲ ሃገርን ናይቲ ዘሎ ምሕደራን እዩ ማለት እዩ بزغونه قد تا فيديو سمعوا يا مسحاقي حجي ملت اسمرا وصدوكم ما قال كتما اريتيل كبابي دلوخ كبابي اديوكيشنال لنا حجي اندا اخذنا انتي لو طታት يا اسمرا ابزي قربا غزي ابزي 11 عام كل تشحن 26 انتي يا قدرينا ببعينو سيما فورو زنبرنا يقدم تعريو بحدش تتكيو زينو بورو غودناتات وصيلو ني اغارن ناي ماكاينن فولي بحقي كم زنريه لنا حجر ايوا اقر حلفولو دلو سيمافورو لعلي دغيدلو ما كاين ونصنيحن كحلفاين كم زبسنا سرعات زغيدلو حزبنا
أسمرة نبي قصات خير الله أبكر تشحن عسران شدشن أنت يا خطرينا أسمرة رأيو السان حزبان كما يتحققون زعمة زيا يقبل الله كم زتري ولا لغميو من إسيات حجد قرب دقائق قعد شوي مسمر مغنياتو نأجر طرح كفنو اللي يتمدب قال مسؤول تتحزون حدا جزء متينيرو حدا بروباغندا خسر حديو جلدي متينيرو حدا تريو زلهم من السبعي I think ممهري لهم بوزحات سبعتهم بوش تصحيفوا مولينيرهم وانتي تزقرمكم نجار زي أب جزء درجون حساو خمسنا برئ سفلت بوزحات سبعتهم قوم يلهم تصحيفوا مولي عبيت سبعت مسؤول مهار نورو مالتي مهران زنورو حساو ينيرو بجزء درجي عبز حجي خا I think بسمرا ديو كبابي سمرا ممهري بروباغندا جبرلنا إلى ممتيموس زارو بوزل خاص معيهم انتي بلنا له مسلكم هذا فيديو أنا يدنسوني بقى كسب كم زديوم ناي بحق اليوم سب كأمني لهم كم إلهم زارو زي ناي همان إنفلكس بقى سب ناي فلسط ناي سبات كاب هاجر متفقسي إثيوبيا بتعمي زقات ما زلوا مالتي سي سب حدا خلت سب كوك سدد خليو إثيوبيا كان بخمس تفلس على بقى تتأفى الله هزبان داتا سدد يتأفى الله يلوس يتنتنالنا له حج إزي سي انتي خطب له تخيل زي حج نزا إيرترا 3 مليون زلوا هزبي من البعض حدث ب5 مليون تريفو زلوا هزبي اندار أنا عدتات صنيتن بقى قبار زي بلن تريفن من اسي زبحال مولو بمولو صنيتو اب نفس وقفنا اوروبا هاجر 40 50 شح إيرتراو سدتنيا 3 مليون هزب زلوا هاجر بسدتنيا مبل سالسيت خالئت تسرع هاجر فطيركاس بزعبا 130 مليون مغاب عامت 3 مليون زوسخ هزب زلوا إثيوبيا كتنتن يلكا ممصاس انت خطولو تخيل بزغنا كن نايزون سمعوا ياكم زون حدا بروباغانديست ناي هيغدفي قليل يكون مالتي سلازي إثيوبيا تايز بالك ازي انفلاكس هيومان انفلاكس مالتي سدت حارسه بخي كلتسب سلسب سدت بحال ابي إثيوبيا كن هيومان انفلاكس مالتي فلسط ودع ادم فلسي زغي زلو مالتي سلازي إثيوبيا از ا نيشن كم زغير كونسيدر كوين خي زبل امنت يبلين كم فريسي سلازم تخالها كبابات دما صوتن قلبن زاسو حجي زيكون اجندا قيا بحري مايدو إثيوبيا خلوا لودو جلجل بجمره مشتاور قاعد يخطبر كب دغم قمار قتيله زقربوا لكم دما كبرات سمعتي ابزي زحلف وانا بقالسي نا إيرتراويان سنه طببኛታት نيروم بتعمي كاب سرعه تقدف نوح غيرهم بمفلاي نهزبታት سلام نممصا بفلاي دما ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን بفلاي ህዝብታት ኤርትራን ትግራይን ናብ ሓባር ሰላም ንምምጻ ናብ ንቡር ንምምላስ ኣዝዮም ዝጽዕሩ ሰባት ነይሮም ከምዚ ስነጥበባዊ ርእሶም ገብረ ገርግስ ዝበሃል ጽንዓተኛ ሰብ ግን ርኤ ይፈልጥን ናይ ባሓቂ እዚ ኣቦና ድምጻዊ ዓባይ ነፋሪት ኢሉ ቀደም ዝደርፍ ንፈልጦ ቅድሚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ነዊሕ እዋን ብሕማም ይሳቀ ነይሩ ሎምኳ ጥዕንኡ ድሓን ዘሎ ይመስል ብጣዕሚ ደስ ዝብል ባይዘወይ እዚ ኣቦና ግን በቃ መዝሙሩ ናይ ሓቀኛ ስነጥበባዊ ምዃኑ ኩሉ ግዜ ንሰላም ይዝምር ወላ ብትሕማቕ እዋን ኣይ ሰላም ኣይ ኩናት ተባሂሉ ዝነበረ ኣጸጋም ዝነበረ እዋን እውን ሰላም ንህዝብታት ኤርትራን ኢትዮጵያን እንዳበለ ብሙዚቁ ዝደርፈ ኣቦና እዩ ሕጂ ኣብ ሰዓት ኢሉ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ይመጽእ ኢንተርቪው ይገብር ብቀዳይ ሰማዕኹ ድማ ኣዝያ ደስ ትብል ናቱ ዘረባላ ከቅርበልኩም እየ ብዛዕባ ጽምዶ ማለት እዩ እቲ ጽምዶ ባይዘወይ ንጽምዶ መን እዩ ዝፈልጦ ብትክክል መን እዩ ፊል ክገብሮ ዝኽእል ተልኩም እኔ በዓል ዘቦና እዩ ምክንያቱ ዳርጋ ካብ ኤርትራ ካብ ዝወፅእ 20 ገለን ዓመት ይገይሩ ካብ ኤርትራ ካብ ዝወፅእ እቲ ኩነታት ካርኢ ወይ ሕጂ እዚ ዝግበር ዘሎ ጽምዶ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን እንታይ ዓይነት ጽምዶ ምዃኑ ብኸመይ ከም ዝገልጾ ብሓባር ኮይና ንስማዕ እዩስከ ጽምዶ ብዝብል ከዓ ናይ ክልቲኡ ህዝቢ ናይ ምርኻብ ብዝብል ሓሳብ ኣብ ኤርትራውን ዝርከቡ ከየንቲ ብሚድያ ርኤ ኣለኹ እንዳተዛረቡ ኣብ ወሰን ዶብ ዝራኸቡ ህዝብታት እውን እንዳተራኸቡ ብዝተፈላለየ መንገዲ ንርኢ ኣለና እዚ ከማ ሓደ ከያኒ ነቲ ሰላም ዓብዪ ኣስተዋፅኦ ኣለዎ ኢልካ ትሓስብ ወይ እንታይ ርእይቶ ኣለካ ኣብዚ ሓንቲ ነገር ክነግረኪ ኩሉ ከምዚ ሓድሽ ዜማን ግጥምን ኩሉ ግዜ ኣብ ፖለቲካ ዓለም ሓድሽ ቅዲ ሒዞም ይመፁ ወሸለ ይግበሮ ጽምዶ ካብ ቀደም እንኳን ጽምዶ ይብተ ህዝቢ ተኣቶም ምን ፈላለይዎም ህዝብን ህዝቢ ተፈላለየ እጂ ኻ ጽምዶ ዝብል ዘሎ ከዓ እስኪ ኣብ ምጽማድሲ ንማሕረስ ንሰናይ ነገር ንምዕባለ ይግበራ ካልእ ዝብሎ የለን ግን ኩሉ ግዜ ሓድሽ ቋንቋ ፖለቲካ ሓድሽ ቃላት እንዳመሃዝካ ጽምዶ ገለገለ መዕሸዊ ወሸለ ይግበረልና ምንነዮ ግን
መቐነይ ናይ ሰሙን መናውራይት ኣነ ብከምኡ ይዕሸኒ ኣነ ዝረኣኾ ነገር የለን ኣብ ኢትዮጵያን ኤርትራን ዝሓለፈ ስለ ሰላም ክዝምር ከለኹ ዝረኣኽዎ ኣብ ክንደይ ዓመታት ኣውሮፕላናት ወላ ማካይን ኣስመራን መቐለን ኣዲስ ኣበባን ከመላለሳ ጀሚረን ነይረን ኣዋርሓ ይሓክምናን ድዒ ትዕድልና ሪ ኮይኑ ሰብ ሽዑ ዘይተሓጎሰ ሽዑ ዘይበኸየ ሽዑ ዘይተደላልዩ ዘይተራኸበ የለን 20 ዓመት ዳሃይደ ይፋለጥ ነበረ ሕጂ ከዓ ፅምዶሲ ፍሉይ ቋንቋ ይኮነና ንዓይዚ ፍሉይ ቋንቋ ብዙሕ ደብረን ይኮነን ይግበርዎ እስቲ ወሸል ፅምዶ ይግበርዎ أنا أنت بوصم ده ترى اللي خالد إحنا قاعد نسمع من دندال نهول حنتي كن كل زي ما نوراي كال دما خبرات سمعتي حدا مسلمم كسمعكم أب إيرترا ما جمكم تفلتوا سرعة تقرف كاب كاب بخلة الشحن حدا عم دمرت جميرو زغون يكون هنس عن قيه الناس بفداي دما بقول كذا الناسو جزاوت نقيه الناسو زين كل ما بدق خوينهم نتسرعات ملو عدميهم سريعهم نتسرعات جنزب نخفلو ببوند نقلن جنزب جزا خجازو إلهم زخارو سبعتون كسبلهم جزا خمسة يسرحي فلاتي أب إيرتراون بسرقي بقلة تزاي كوينو جزا سريح خاخت لمس أونا يتقلني خا سمينتون كتركبها يتقلني خا بعبي ونا هنت أتا تبي إيرترا مناس دو بيلوزلو بوقع مالتي تندينا يتبل قلة يتبل كله دو بيلولو حجي إيرترا ناول كسب كم تغيرت كتفولتو أبزي الله انترفيو كسمعكم إذا قال زي تيفاني حدش لبال إيرتراويت بوبا بدي أخذ سلام قليا أب أمريكا تنبر كوميديانيا فلت كوميديانيا أب أمريكا هفتامي أبز حالة فوان أب إيرترا متى أخلت سلسلة جزء مسؤول كملاغي أب عدها له غيره أو مسؤول بالنيل عملتي إذا انترفيو كاسمه معكم. Couple of houses in Eritrea, got an island. Island? Yeah, I got a whole island. Now it gets covered up by the ocean. But it's under there? But you know, some people might call it a sandbar, but it's got stuff growing on it, so it's an island as far as I'm concerned. Can you build anything on it or no? I mean, you could build a dock. Yeah, you could build you could build a structure. What made you buy that? It's beautiful, and it was I could. Yeah. So why not? But I mean, you could have bought. And it was affordable. You could have bought like a little house or a home. I already got houses. Yeah. So I inherited those already. Oh, so you have the house. Yeah, so you I like got the houses. Let me get a piece of. Let me get an island. How many black women can say that? I don't know. I don't know what the number is. Yeah, exactly. Exactly. How many black women you met? Like, girl, yeah, we going to my island. Like, did you go? Did you take your friends? No, I have not taken my friends to the island because I don't want them to be like, girl, this is a sandbar. Because they keep it 100 with me. In my mind, it's an island, and that's what it is. And that's that. ካልእ ዝቕርበልኩም ድማ ክቡራ ተኸታተልቲ ኣብዚ ማዓስከር ዳባት ዝበሃል ናይ ኤርትራውያን ዘለዎ ማዓስከር ዘጋጥም ዘሎ መቕተልቲ ዘጋጥም ዘሎ መቕዘፍቲ መቸም ትሪእዎን ትዕዘቡን ኣለኹም ብዛዕባ እቲ ኣብኡ ዝግበር ሓገዛት ኣብኡ ዘሎ ኩነታት ኣብኡ እንታይ ይግበር ኣሎ መንዮም ናይ ባሕቂ ኣብቲ ቦታ ብሽም ሓገዛት እንዳገበሩ ብዙሓት ኣካውንታት ከፊቶም ዝሽቅጡ ዘለው ንምዃኑ እዚ በብእዋኑ እንዳመፁ ዕጡቃት መፅኦም ንኽቐትሉ ዝገብሩ ዘለው ሰባት መንዮም እንታይ ዝግበር ዘሎ ኣብዚ ሰሙን እዚ ብዙሕ ምስጢር ክነውፃልኩም ኢና ብዙሕ በቃ ብቪድዮ እንገለን ዝመፀ ከስደምመኩም እዩ እዚ ኩሉ ዝገብርዎ ዘለው ኤርትራውያን እዮም ግን ሓንቲ ቪድዮ ላ ከስማዓኩም እየ ሓደ መንእሰይ ሓውና ኣሎ ብማሕበራዊ ሚድያ ዝነጥፍ ብውሽጢ እንታይ መፅኢኑ ኣሎ እንታይ ሓበሬታ መፅኢኑ ኣሎ ዝብል ስምዑ ኢኹም ብዝኾነ ግን ብመርትዖ ርኢና ስለ ንዛረብ ንሕና እዚ ቪድዮታት እዚ ካልእ ነገራት ንምስመፀ ኣብዚ እውን ክነምፃልኩም ኢና ንሕጂ ግን እዛ ቪድዮ እዚኣ ስምዑዋ برتا سلامتا بزح يبللي نحاونا من السماء يوارسو نتم أما عسكر زلوخا مواصو يفتر لهم مجمرتا أب بولايس زلوخم أبتي مع عسكر زلوخم حبريتا متين علو تتقبروا زلوخم قفعتات كاباخاتكم جمير إيو مستم تلاقتي مستم محرديم قال زلوخم قركم تقبروا زلوخم ملأختكم بتيحن علو مجمرتا أبتي زلوخم قلع اختيات ختملو سنافتم هزبهم بتحتنا يحبر علىكم مجمرتا صدراكم نفسكم كتحسبوا كلها علىكم إتات قبروا زلكم كل عينت بيدتات يمسن على قفعتات كابخاتكم جميريو مجمرتا بصوت كلتكم سلامتكم بزح ولا لي إذا ملأخت زياء شرق وروا أبصحوا لي وتم مرحتنا مع عسكره زلو خلاي بولايس بتحن قالوا نعي انتي بيدتات موداتا زقربوا لكم دما كبرات سمعتي حدش عمت مچم اب كل عالم بسلام حليفهم مخونه تسفا يقبر ابزا زلخ وعدي هاجر سويسرلاند جن نايلو عمت حدش عمت ازيا تحزن حدش عمت يا خوينا حليفه بزحات سويزاويان مالتي
ኣብ ሓደ ናይ ባር እዩ ናይ መዘናግዒ ቦታ ብዝተፈጥረ ሓዊ ልዕሊ 43 ሰባት ሂወቶም ስኢኖም ኣብ ሓድሽ ዓመት መዓልቲ ማለት እዩ ብጣዕሚ ዘሕዝን መብዛሕትኦም ከዓ መንእሰያት እዮም ኣብቲ ዲስኮ ዝነበሩ ወጻእተኛታት እውን ኣለዎም ናይ በይ ሃገር ምዃኖም ክሳብ ሕጂ ኣይተፈልጠን ኣሎ ምክንያቱ ዝቆሰሉ እውን ልዕሊ 100 ገለን ዝኾኑ ኣብ ክሪቲካል ኮንዲሽን ዘለዉ ሰባት እውን ኣለዉ እዮም ዝበሃል ኣዝዩ ዘሰክፍ ሓደጋ እዩ እቲ ሓደጋ ብምንታይ እዩ ተፈጢሩ ብትክክል ኳ ተፈልጠ ግን ምናልባት ምዚ ፎየርቨርክ ዝብልዎም ወይ ከዓ እዚ ትርሽታት ገለ ዝበሃል ምስኡ ዝተተሓዘ ይኸውን ዝኽእል ባይዘወይ እዚ ከምዚ ዓይነት ሓደጋታት ኣዝዩ እንዳበዝሐ ዝመፅእ ዘሎ ኣብ ሆላንድ ኣብ ጀርመን ትማል እውን ዝሞቱ ሰባት ኣለዉ ንመጻኢ እውን ደቅና ኣዝና ክንጥንቀቕ ዘለና ናይ ሎሚ ዘለዉ መንእሰያት እቲ ትርሽታት በቃ ነንሕድሕዶም ከም ውግእ ናብ መኪና ናብ ገዛ ናብ ገለ እንዳበሉ እዮም ዝትኩስዎ ኣዝዩ ሓደገኛ ነገራት ይትፍጠር ዘሎ ሓድሽ ዓመት ክትሕጎስ ክትብል እምበር ብሰንኪ ሓደ ሕማቕ ሰብ ብሰንኪ ሓደ ስዲ ዝኾነ ሰብ ትሪዎም ዘለኹም 40 ገለ ሰባት ምናልባት እውን ካብኡ ቁፅሮም ክወስኽ ይኽእል እዩ ብዙሓት ሰባት ሃሊቖም ማለት እዩ ሓንቲ መዓልቲ ብሃገረ ስዊዘርላንድ ዳርጋ ኣብ ዝሓለፈ ዓመታት እቲ ዝኸበደ ዝበሃል ሓደጋ ኣጋጢሙ ብጣዕሚ ዘሕዝን እዩ ንኩሎም ዝሞቱ መንግስተ ሰማይ ዋርሶም እዩ ዝበሃል ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ናይ ምሸት ኣዳልየልኩም ዝነበርኩ መደባት እምበር ነዚ ዝመስል ኣብ ዝቐፅል መደብና ክሳብ ንራኸብ ድሓና ምስ እዩ